اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم أنت السلام ومنك السلام وإليك يرجع السلام. حينا ربنا بالسلام وأدخلنا دار السلام. تباركت ربنا وتعاليت يا ذا الجلال والإكرام. اللهم إنا نسألك العفو والعافية والمعافاة الدائمة في الدين والدنيا والآخرة. اللهم إنا نسألك العفو والعافية والمعافاة الدائمة في الدين والدنيا والآخرة. يا الله، اسان جي هن ٽوٽي ڦوٽي عبادتن کي پنهنجي بارگاهه ۾ منظور ۽ مقبول فرما. يا الله، راضي ٿي پنهنجو رضامندو نصيب فرما. ايمان جي زندگي، ايمان تي موت عطا فرما. ڪلمي جي زندگي ۽ ڪلمي تي موت عطا فرما. يا الله، جن هن سال حج ڪيو، انهن جي حج کي پنهنجي بارگاهه ۾ منظور ۽ مقبول فرما. جيڪا قرباني ڪندا، انهن جي قرباني کي پنهنجي بارگاهه ۾ منظور ۽ مقبول فرما. جيڪا حج ڪرڻ چاهين ٿا، وسيلا ناهن، قرباني ڪرڻ چاهين ٿا، وسيلا ناهن، يا الله، انهن جي لاء وسيلا پيدا فرما. اسان سڀني کي حج بيت الله جي سعادت نصيب فرما. منيٰ، مزدلفه، عرفات جو سرور نصيب فرما. ڪعبة الله جا طواف نصيب فرما. روضه رسول اطهر صلي الله عليه وسلم جا ديدار نصيب فرما. يا الله، قرضدارن جي قرض کي دور فرما. بيمارن کي صحت ڪامله، عاجله، مستمره، دائمه عطا فرما. يا الله، پريشان حال بندن جي حال جي مٿان رحم فرما. بي اولادن کي اولاد نصيب فرما. يا الله، ڪريم الله، رحيم الله، حنان الله، منان الله، واسع المغفره الله، جنن جا مالڪ الله، جانن جا مالڪ الله، تنهنجي حبيب فرمايو، مديني جي مير فرمايو، رسول انور فرمايو، عيد جي ڏينهن تون دعا کي رد ناهين ڪندو، دعا کي قبول ڪندو آهين. توکي يا الله نوجوان جي دعا وڻندي آ، اڇن وارن وارن کان توکي حياء ايندو آ. يا الله، اڄ عيد جو ڏينهن به آ، اڄ نوجوان به هٿ خاليون کڻيون بيٺا آهن. يا الله، اڄ پوڙها اڇا وار کنيون تنهنجي بارگاهه ۾ وڃون ٿا. ته گنهگار آهيون، عيب دار آهيون، سيهڪار آهيون، خطاڪار آهيون، بدترين مجرم آهيون. ڪريم الله، تنهنجي در کان سوا ڪوئي در ڪونهي، تنهنجي گهر کان سوا ڪوئي گهر ڪونهي. مولا، دنيا به ڀلي ڪر، آخرت به ڀلي ڪر، هتي به ٻيڙا پار ڪر، هتي به ٻيڙا پار ڪر، هتي به امتحان کان بچاء، هتي به امتحان کان بچاء، تنگدستي کان بچاء، فقر ۽ فاقي کان بچاء، غربت کان بچاء، يا الله، ذلالت کان بچاء، گمراهي کان بچاء، هتي به پنهنجي قهر ۽ عذاب کان بچاء، مرڻ کان پوء آخرت ۾ به پنهنجو فضل نصيب فرما، قهر ۽ عذاب کان بچاء، يا الله، يا الله، يا الله، يا الله، تنهنجي در کان سوا ڪوئي در ڪونهي، ڪاڏي وينداسين، ڪنهن جي در تي وينداسين، ڪنهن کي سڏينداسين، مولا، تنهنجي حبيب فرمايو ته انسان جون دليون تنهنجي ٻن آڱرين جي وچ ۾، تون جاڏي چاهيندو آهين اوڏي ڦيريندو آهين، او الله، او الله، اسان جي دلين کي دين جي طرف ڦير، دين جي طرف ڦير، اسلام جي طرف ڦير، مديني جي مير جي سنت ۽ سيرت جي طرف ڦير، اسان جيڪو گهريو اهو به عطا فرما، جيڪو نه گهري سگهيا آهيون، ڪريم الله ٻن ڀيري سڀ ڪجهه عطا فرما. يا الله، وطن عزيز پاڪستان جي حفاظت فرما، سماجهڙي سنڌ کي واڳن جي واتن مان آزاد فرما، اسان جي حڪمرانن کي هدايت نصيب فرما، هدايت انهن جي مقدر ۾ ناهي، انهن کي دفع دور فرما، حق جي عالمن، طالبن، مسجدن ۽ مدرسن، خانقاهن ۽ مراڪز ديني جي حفاظت فرما، فلسطين جي مظلوم مسلمانن جي مدد فرما. ڪريم الله، 40,000 ٻچا ڪسجي ويا، 40,000 امڙيون ڀينريون نياڻيون ڪسجي ويون، نوجوان. ٺٺوليون ٿا ڪن. تنهنجي دين جا دشمن انهن تي ٺٺوليون ٿا ڪن. يا الله! قبله اول تي قبضو ڪرڻ کان پوء هو فلسطين تي قبضو ڪرڻ ٿا چاهين. او قبله اول جا مالڪ الله! مظلوم فلسطين جي مسلمانن جي مدد فرما. اسلامي حڪمرانن کي غيرت ۽ حميت نصيب فرما. اسلامي حڪمران بي غيرت ٿي ويا مولا اسلامي ملڪن جا حڪمران بي غيرت ٿي ويا مولا اڄ به اهي آمريڪا جا مفادات ٿا ڏسن اسرائيل جا مفادات ٿا ڏسن ڪنهن جي ڪن تي جونء نٿي ويهي ٻچا تڙپي رهيا آهن امڙيون تڙپي رهيون آهن يا الله يا الله اسرائيل تي پنهنجو قهر ۽ غضب نازل فرما اللهم شتت شملهم وفرق جمعهم ودمر ديارهم وزلزل اقدامهم ومزقهم كل ممزق يا اله الحق يا الله اسان جي پڪڙ نه ڪڍاء مڃون ٿا اسان پنهنجو حق ادا نه ڪري سگهيا آهيون اسان کي جنهن انداز ۾ فلسطين سان قبله اول سان مظلوم مسلمانن سان بيهڻو هو ڪافر انهن سان کلم کلا بيٺا آهن اسان ته لڪ ڇپ ۾ به انهن سان نٿا بيهي سگهون مولا اسان جي پڪڙ نه ڪجانء اسان جي پڪڙ نه ڪجانء مولا اسان جي حال تي رحم ڪر اسان جي حال تي رحم ڪر هن دعا ۾ جيڪا تون يگانه شريڪ سڀني جي سينن جي رازن کي تون ڄاڻين ٿو تون عليم بذات الصدور يا الله سڀني جي جائز حاجتن ۽ مرادن کي پورو فرما جيڪو گهري سگهي اهو به عطا فرما جيڪو نه گهري سگهي اهو به عطا فرما اسان جي شهيد بابي جي درجات کي بلند فرما پنهنجي ٻانهي جي قبر کي نور سان منور فرما يا الله اسان جي والد جي قاتلن کي تباهه ۽ برباد فرما اسان ڀائرن کي پاڻ ۾ پيار محبت ايڪو ۽ الفت هڪ ٻئي جي عزت احترام ٻڌي ۽ احترام نصيب فرما ڪريم الله ڪريم الله رحيم الله حنان الله منان الله واسع المغفرة الله او جنن جا مالڪ الله او جانن جا مالڪ الله مولا جڏهن دنيا کي ڇڏڻ جو وقت هجي تنهنجي بارگاهه ۾ حاضريء جو وقت هجي عزيزن قريب مٽن مائٽن کان موڪلائڻ جو وقت هجي ڪريم الله ايمان جو موت نصيب ڪجانء ايمان جي زندگي ڏني اٿئي ايمان جو موت ڏجانء مرڻ کان پوء رسول اڪرم جي شفاعت نصيب ڪجانء حضور نبي اڪرم صلي الله عليه وسلم جي هٿن سان حوض ڪوثر جا جام نصيب ڪجان يا الله جڏهن دنيا کي ڇڏڻ جو وقت هجي تنهنجي بارگاهه ۾ حاضري جو وقت هجي عزيزن قريبن مٽن مائٽن کان موڪلائڻ جو وقت هجي، ٻچن کي يتيم ڪرڻ جو وقت هجي، گهر وارين کي بيوه ڪرڻ جو وقت هجي، ڪريم الله، ڪريم الله، ڪريم الله، موت جي وقت زبان تي ڪلمو جاري ڪجان، موت جي وقت زبان تي ڪلمو جاري ڪجان، موت جي وقت زبان تي ڪلمو جاري ڪجان، لا اله الا الله محمد رسول الله صلي الله عليه وسلم. منهنجي طرفان منهنجي سڀني ڀائرن جي طرفان منهنجي اداري جي طرفان توهان سڀني کي عيد جون مبارڪون هجن. ناظرين هاڻي توهان سنڌ آواز نيوز کي يوٽيوب تي به ڏسي سگهو ٿا پوء هاڻي ئي مٿي ڏنل لنڪ کي کولي سبسڪرائيب ڪريو Sindh Awaz news YouTube channel ۽ رهو هر خبر کان با خبر.